اج نی بزم نے مہمان خصوصی جناب ساڑے محترم چوہدری عجائب صاحب کھارا، اساں انہاں کی ویلکم تے خوش آمدید آنے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستو، بزرگو، عزیز ساتھیو، السلام علیکم۔ سلام تو بعد دوستو عرض ہے کہ جتنے دور نزدیک تو آئے ہو، تمام مہماناں نا شکریہ ادا کرنے ہاں۔ تاں ہن کیانی صاحب بخوبی تساں کی سارا کچھ دسی رہے، تاں ہن شعر خوانی شروع۔ بسم اللہ۔ جے کیتا کرم کریم تے بزم اندر، دے دیساں سخناں دے کھلا۔ محبت دے بحر وچ مار، محبت دے بحر وچ مار چنبی، اہل ادب لئی آندے۔ جے کیتے جمع قرطاس تے قلم میرے، جے حرفاں وچ تے بول بول موتی۔ نہ رنگ چڑھا گوڑھا، ہاں جے پلکاں دی تکڑی تول موتی۔ ناظر غور دی نظر کر ویکھیا جا، ناظر غور دی نظر کر ویکھیا، اکھ بصیرت نے کھول موتی۔ تعریف اس سچے اور سچے رب نی کہ جس نے قبضہ قدرت وچ ہر ایک جاندار چیز نی جان ہے، جس نے حکم تو بغیر ایک پتا بھی نہیں ہل سکنا۔ اگر وہ چاہے تو رات کی دن وچ بدل جائے۔ میرے مالک نی حکمت کا انسانی فہم و ادراک تو بالا۔ محترم حنیف حنفی صاحب نا بے شمار بزماں پیش کیتا۔ اج ذہن چ آ گیا۔ جناب، اساں نہایت ہی مشکور ہاں جی۔ اج دی بزم نے جڑے مہمان خصوصی ہے چوہدری عجائب صاحب کھارے نال تعلق، اساں انہاں کی ویلکم آنے اور نہایت ہی مشکور ہاں جناب ساڑے محترم چوہدری شفیق صاحب کھارا نکی نال تعلق۔ آواز دتی، آنے آخ کلمے، آ کلمے تو بلا کلمے کریا رب۔ تالاب وچ لذت فریاد دی کار، تالاب وچ لذت فریاد دی کار، والا مہربان ہو جائے۔ شمع عشق محبت جے روشن جہان ہو جائے۔ ساں۔ یہ کلمہ طیبہ وچ ورد زبان ہو جائے، تو تعارف دا روے نہ محتاج ناظر، تو روے نہ محتاج ناظر، تیرے عملاں دی پہچان ہو جائے۔ چیر جائے گی فلک بلندیاں نوں، چیر جائے گی فلک بلندیاں نوں، آ جگر دے وچوں نکال۔ واہ بھائی شارق جی واہ۔ ذرہ ذرہ جدے دھیان اندر، اس نوں وکھال روکیے۔ اے اصل انہاں نوں دا وصال ناظر، اصل انہاں نوں دا وصال ناظر، جیڑے کردے گئے سوال روکے۔ تھاں تھاں دی منگنی خیر چھڈ دے۔ تھاں تھاں دی منگنی خیر۔ اکو دار کے دامن پھلار روکے۔ کوئی صفائی کارن، تے زنگ قلب دے اتوں تار روکے۔ تل پا لے گل وچ اشکاں نے ہار روکی۔ متھا ٹیک کے اوہدے دربار ناظر، متھا ٹیک کے اوہدے دربار ناظر، نا نوں بکار روکے۔ واہ واہ۔ ساڑی بزم وچ جناب ساڑے محترم قابل احترام جناب چوہدری کبیر صاحب تشریف رکھنے، اساں انہاں کی ویلکم آنے ہاں۔ اور جناب چوہدری اورنگزیب صاحب، چونکہ ٹائم مختصر جیا، مختصر مختصر گلاں، ہن چند شعر تساں کی میرے آقا نامدار تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نی شان وچ، سرکار نی شان ارفع و اعلیٰ، ساڈے ذہناں توں بالا تر، کم و بیش 124000 پیغمبر آئے، جنہاں سرکار نی شان بیان کیتی۔ فرمان الہی کوئی چیز وجود وچ نہ آننا سا اگر مقصد اے نہ ہونا کہ اپنے پیارے محبوب کملی والے نی جلوہ گری کراں۔ تو بڑا پیارا جا شعر، سرکار نی آمد سوں پہلے کفر و شرک نا دور دورہ سا، او دور دورہ سا کہ عرب وچ اے رواج سا کہ لوک اپنیاں بچیاں کی زندہ در گور کرنے سے، لوکاں غلام رکھے سے۔ لیکن جس ٹائم سرکار اس دنیا تے تشریف فرما ہوئے، سرکار اس دنیا تے کچھ قانون قاعدے رکھے۔ ساڑے علاقے نے شاعر بڑے پیارے جے بزرگ شاعر حاجی سلیم گائے سرکار لکھنے تے آنے۔ جس ٹائم سرکار نی آمد ہوئی تے کیا ہویا؟ او گھٹا ٹوپ اندھیرے پتھرائے تک کے، گھٹا ٹوپ اندھیرے پتھرائے تک کے، نورو نور جا نوری زمین چمکی۔ اے بلدی زلف علی نا جا مکھڑے توں، اے عرشوں فرش تک کرۂ زمین چمکی۔ اے کومل نرم اے ملائم او رخ عظمت جس دی جھلک دی کھلدے پروین چمکی۔ اے صورت سوہنے محمد دی انج ہوئے غائب۔ اے جیویں وچ ہوئے قرآن ہوئے یاسین ہوئے چمکی۔ قدماں نوں دھرتی نے چم لیا، قدماں نوں دھرتی نے چم لیا، جدوں خاک پر ماہ انوار اترے۔ پھر اگے حملی امتی امتی دی، تے کردے آپ سرکار بکار اترے۔ وچ روشنی نور دی سی، وچ مکے عبداللہ دے گھر اترے۔ جنت چھوڑ کے ارض زمین اتے، جنت چھوڑ کے ارض زمین اتے، قدسی فلک توں خاطر دیدار اترے۔ آمد حضور دی ہوئی جس دم خانے کعبے نے ٹھکیا سلام کیتا۔ اے اس گل اندر ذرا شک نہیں اے، اے حق دلیل کیتا، سر عام کیتا۔ واہ صاحب واہ۔ اے میں قربان جاواں جس دے آن آئی، آن آئی، آن آئی، عقلاں سارا تبدیل ہوئے نظام کیتا۔ اے منکر نس گیا ای ملکہ شکار ہوئے وانگوں۔ اے آ کے حق نے فوراً قیام کیتا۔ ہوئی آمد حضور دی وچ مکے، ہوئی آمد حضور دی وچ مکے، بے کسا بیماراں بخار اترے۔ پھر روئے نبیاں نے عالم ارواح اتوں، پھر کہندے مرحبا یا سرکار اترے۔ واہ واہ۔ مائی آمنہ لکھ مبارکاں نے، لے کے دل وچ سچا پیار اترے۔ جنت چھوڑ کے ارض زمین اتے، جنت چھوڑ کے ارض زمین اتے، قدسی فلک توں خاطر دیدار اترے۔ اے کاکے پائے رسول ثقلین اپروں، ثقلین اپروں، آن بان واراں کے جند جان واراں۔ اے مینوں فخر ہے وے اس دا امتی آں۔ اے کیوں نہ دنیا نے سر و سامان ہوئے واراں۔ اے زلف پاک ہوئے محمد نے بال کروں۔ اے ہے سجاد میں دونوں جہان والا۔ شعر کہندا بیلیا، پیتا جام وصال جس اک واری، یہ عمر بھر نہ کیف و خمار اترے۔ ملیا جوبن، ملیا جوبن شباب ہر چیز تائیں، ایسے قدرت دے اعلیٰ شاہکار اترے۔ ہست و بود نو کیتا مخمور جس نے، یہ بھلا کیویں نشے دی تار اترے۔ ایسے ساقی نو عرضاں بس ویکھن لئی، ایسے ساقی نو عرضاں بس ویکھن لئی، قدسی فلک تو خاطر دیدار اترے۔ لاڑیا، ٹائم ساڑے کول تھوڑا آیا، کیونکہ اساں تو بعد ساڑے ہور وی بھرا ہن، انہاں وی تھوڑی دیر سو کی پروگرام سنانا۔ میں بھائی آصف ہوراں کولوں معذرت نال 15 منٹ ٹائم صرف گھنساں، اس تو بعد پھر اساں دوئے بھرا سو کی ملی کے ٹائم رہنا ہویا سو کی سناساں۔ بھائی آصف اجازت دینا، 15 منٹ صرف۔ تھوڑا جہا انداز بدلائی کے میں سو کی ہن دو چار شعر سنانا ہے، کیونکہ ینگ ساڑے بھرا وی کافی سارے بزم وچ موجود ہیں، تھوڑا جہا انہاں کی وی خوش کرنا۔ میرے بھائی ہیں جناب چوہدری شفیق صاحب، 18 نکی تو، انہاں نے پیش نظر ساڑے بھائی چوہدری کبیر صاحب اور جناب چوہدری رنگزیب صاحب اور جناب اج نی بزم میں چیف گیسٹ مہمان خصوصی جناب چوہدری عجائب صاحب 18 اور جناب چوہدری منیر صاحب 18 جی، انہاں نی بالخصوص چاہت اور جناب ساڑے قابل احترام محترم یو کے نا فخر جی، ساڑے بڑے بھائی چوہدری قمر گنگال صاحب، انہاں نے وی پیش نظر کرنا ہے۔ میں ساڑی بزم میں ساڑے بھرا موجود ہیں جناب ساجد صاحب اور جناب عدیل صاحب، اساں انہاں کی ویلکم آنے ہاں۔ اور جناب ساڑے محترم چوہدری گلفراز صاحب، انہاں نے وی چاہت، اور جناب منشی الیاس صاحب جی، ساڑے بھائی چوہدری توصیف صاحب، سر منڈی نا تعلق بھائی نا۔ شعر ایک بڑا پیارا جا ناصر شاہ سرکار نے لکھیا ہویا، تھوڑا جا انداز بدلائی گیا ہے، آواز کچھ اس طرح دتی۔ میرے عرب شریف دے چن ورگا، میرے عرب شریف دے چن ورگا، کوئی صاحب جمال نہیں ہو سکدا۔ میرے عرب شریف دے چن ورگا، وہ میرے عرب شریف دے چن ورگا، کوئی صاحب جمال نہیں ہو سکدا۔ مہربانی۔ بھاویں سارے زمانے دے شاعر ہوون، بھاویں سارے زمانے دے شاعر ہوون، ایڈا سوہنا ہلال نہیں ہو سکدا، او ایڈا سوہنا ہلال نہیں ہو سکدا۔ اس دا ثانی کوئی سوئے جہان اتے، اس دا ثانی کوئی سوئے جہان اتے، کسے مائی دا لال نہیں ہو سکدا، کسے مائی دا لال نہیں ہو سکدا، کسے مائی دا لال نہیں ہو سکدا۔ اس دا ثانی کوئی سوئے جہان اتے، اس دا ثانی کوئی سوئے جہان اتے، کسے مائی دا لال نہیں ہو سکدا، کسے مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تے ٹردی اے، ناصر۔ ناصر اوہدی مثال تے دور دی اے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ آواز دتی، او اوہدی کملی میں کالی توں جا صدقے، دوواں جہاناں نے والی توں جا صدقے، اوہدی شان ہوئے پیاری توں جا صدقے، اوہدی کملی میں کالی توں جا صدقے، جنہیں آ کے یتیماں دی بانہہ پھڑ لئی، جنہیں آ کے یتیماں تے چھاں کر لئی۔ ہویا نور ظہور حضور جس دم، او کائنات نے صلی علیٰ پڑھیا۔ او ذرے ذرے وچ خوشی دی لہر اٹھی، الفت نال ذکر مصطفیٰ پڑھیا۔ جسوں انس ملائک غلامان حوراں، جسوں انس ملائک غلامان حوراں، لب سچا ہو کے برملا پڑھیا، لب سچا ہو کے برملا پڑھیا۔ جسوں انس ملائک غلامان حوراں، لب سچا ہو کے برملا پڑھیا، لب سچا ہو کے برملا پڑھیا۔ کیوں نہ پڑھے خدا دی خدائی افضل، کیوں نہ پڑھے خدا دی خدائی افضل، جو درود خدا پہ خدا پڑھیا، جو درود۔ کیوں نہ پڑھے خدا دی خدائی افضل، جو درود خدا پہ خدا پڑھیا۔ اس صورت نوں میں جانی آکھاں، جانی آکھاں کہ جانے جہانی آکھاں، سچ پچھو تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں، جس شان توں شاناں سب بنیاں۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیں کتھے جا لڑیاں، مشتاق اکھیں کتھے جا لڑیاں۔ واہ یار۔ ہن تساں کی اک دو بول اک نعت نے میں سنانا آں، تے فیر اک شاٹ دتا سیف ملوک نی، تے فیر مجاز شعر نے سناساں جی۔ ساڑے محترم جناب چوہدری شبیر صاحب ٹھارہ، چوہدری اللہ دتا صاحب، چوہدری شرافت صاحب جی سمور، اور جناب چوہدری ساڑے محترم چوہدری کبیر صاحب اور جناب چوہدری رنگزیب صاحب جی، انہاں نے چار بھائی، بالخصوص ساڑے بھائی چوہدری توصیف صاحب سیر منڈی چناں نا تعلق جی ساڑی بزم وچ موجود ہیں۔ انہاں نے پیش نظر دیگر جتنے بھی ساتھی اس بزم وچ موجود ہیں، میں ساریاں نے پیش نظر کرنا ہاں۔ بڑی پیاری جی نعت ہے، ساڑے بھائی ہیں چوہدری رفاقت صاحب جی، بالخصوص انہاں نے چاہت مطابق۔ اور جناب ساڑے بھائی ہیں راجہ عظمت صاحب، انہاں نے پیش نظر میں کرنا ہاں، راجہ ظفر صاحب جی۔ میں اج پہلی واری بزم وچ میں نعت پیش کرنا آیا، کوشش کرساں کہ اچھے انداز نال پیش کراں۔ ساڑے بھائی ہیں جی چوہدری عدیل صاحب اور میرے بھائی بہت ہی پیارے دوست میرے جناب راجہ زین صاحب اور راجہ ارمان عرف منا جی، ڈڈیال نا تعلق بھائی نا، بالخصوص انہاں نے چاہت۔ اور جناب میرے بھائی راجہ عاطف صاحب، فخر رجوعہ جی، راجہ عادل صاحب، بالخصوص انہاں نے چاہت، میرے بھائی راجہ شیراز صاحب، انہاں نے پیش نظر کرنا میں۔ سجنا۔ میرے بھائی قابل احترام دروی دی تشریف رکھنے جناب بھائی منیر صاحب، بالخصوص انہاں نی نذر میں کرنا آ۔ جنہاں شہر حضور والا ویکھیا اے، اوئے او چھڈ مکران تے کیچ گئے۔ او یوسف ثانی وی آقا دے ویکھ جلوے، شانہ بیچ رہے۔ تے شملے جنہاں نے اچے سن وادی اتوں، او گل انہاں دستاراں نے بیچ گئے نے۔ او آئے کنے وی صائم غرور والے، ہو کے درِ محبوب تے ہیش گئے نے۔ آواز دتی کچھ اس طرح۔ چل چلیے مدینے نوں۔ دیوانہ آنا پیا کہ زندگی نا کوئی پتہ کونی، لیکن کرنا کیا چاہینا؟ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں، ساواں دا پتہ کوئی نہیں۔ واہ صاحب۔ چل چلیے مدینے نوں، چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ بن تکیا حبیباں نوں، بن تکیا حبیباں نوں، جیون دا مزہ کوئی نہیں۔ بن تکے حبیباں نوں، جیون دا مزہ کوئی نہیں۔ اج بزم نے مہمان خصوصی چوہدری عجائب صاحب، سارے تعلق محترم نا، اور جناب 121 کار جی، اے خصوصی نے تعاون نال جناب کوئی نہیں، انہاں نے پیش نظر۔ ہائے باغاں دے پرکیف نظارے نے۔ ہائے باغاں دے پرکیف نظارے نے۔ طیبہ دی ہوا ورگی، طیبہ دی ہوا ورگی، دنیا تے ہوا کوئی نہیں۔ طیبہ دی ہوا ورگی، طیبہ دی ہوا ورگی، دنیا تے ہوا کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ بن تکیا حبیباں نوں، بن تکیا حبیباں نوں، جیون دا مزہ کوئی نہیں۔ تک سونے نوں تک صدیق نے فرمایا۔ تک سونے دے چہرے نوں صدیق نے فرمایا، مینوں سرکار دی اے قسم، سرکار دی سو مینوں، سرکار جیا کوئی نہیں۔ سرکار دی سو مینوں، سرکار جیا کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ بن تکیا حبیباں نوں، بن تکیا حبیباں نوں، جیون دا مزہ کوئی نہیں۔ جس دل وچ آقا دی بیٹی دا حیا کوئی نہیں، جس دل وچ آقا دی بیٹی دا حیا کوئی نہیں۔ چل چلیے مدینے نو، چل چلیے مدینے نو، جاواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نو، چل چلیے مدینے نو، جاواں دا پتہ کوئی نہیں۔ دل تکیاں حبیباں نو، دل تکیاں حبیباں نو، جیون دا مزہ کوئی نہیں، جیون دا مزہ کوئی نہیں، جیون دا مزہ کوئی نہیں۔ ہن آخری ہک دو بول سیف الملوک نے میں سنانا تساں کی، اس نے بعد پھر اساں ملی کے تساں کی شعر سناساں جی۔ اپنے مرشد دی مدح وچ میاں سرکار کچھ لکھنے کچھ اس طرح آواز دتی۔ میں نیواں میرا مرشد اچا، او تے اچیاں دے سنگ لائے۔ صدقے جاواں انہاں اچیاں توں جنہاں نیویاں نال نبھائے۔ میرا مرشد شاناں والا، میرا مرشد شاناں والا، میرا مرشد شاناں والا، سوہنا مرشد شاناں والا، میرا مرشد شاناں والا، اے میرا مرشد شاناں والا۔ ساڑے محترم جی چوہدری ذوالفقار صاحب، او وی تساں کی ہک دو بول سیف الملوک نے سناسن۔ ولی اللہ دے مردے نائی کردے پردہ پوشی۔ ولی اللہ دے مردے نائی کردے پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں، کی ہویا جے دنیا اتوں ٹردے نال خاموشی۔ میرا مرشد شاناں والا۔